ڏي هل هل. مون کي خبر آ توهان بچائيندا اهي. مٿي کڻيس. بس بس هيٺان. ها. 1 ليٽر پيٽرول ڏي ڀائي. پيٽرول؟ ها. اي هي گرمي تباهه ڪري ڇڏي آ، مٿان واري پيٽرول جي مهنگائي. آرام سان تون ته بيهه. هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ ڀائي جان. ها. هن کي مٿي کڻي ڇڏان. ڏي هل هل. مون کي خبر آ توهان بچائيندا اهي. مٿي کڻيس. بس بس هيٺان. ها ٺيڪ آ. هل هل، ڪهڙو ڳاٽي ۾ لڳو؟ ڇا ڳاٽي ۾ لڳو آ ڀائو؟ ڏي پئسا ڏي. پيٽرول آهي هتي، سمجهو ائين اسان جو رت ٿا پيئو توهان. اسان ٿا پيئون ڇا؟ پوء ڪير به پيئي ٿو، توهان جو سرڪاري پيئي پر پيئي به پئي ٿو نه. گهڻا ٿيا؟ 400 روپيا ڀائي جان، 400 روپيا ٿيا. گهڻا؟ 400 روپيا. هتي ته 399 روپيا 86 پئسا ٿو لکيل آ ڀائي. پوء هتي لکيل آ نه. ها پوء؟ پوء اسان 400 هلائيندا آهيون نه، کليا نه آهن نه. ڇا نه آهن؟ کليا نه هوندا آهن نه، 400 روپيا ليٽر اسان ٻڌو حساب لڳائيندا آهيون نه. پوء هتي 400 لڳا نه، 399 روپيا 86 پئسا لڳايا اٿئي نه، اهو ئي ڪٽ، مان وڌيڪ نٿو ڏيان. ٺيڪ آ، وٺ پئسا ڪڍ، جلدي ڪر. ڇا پئسا ڪٽ؟ 399 روپيا 86 پئسا ڪٽ. باقي ٺيڪ آ، 100 گهڻا؟ 100 روپيا. 1 روپيا 14 پئسا، 14 پئسا مون کي موٽائي ڏي. 14 پئسا ڀا مان ڪٿان آڻيندس؟ ڏي حال حال. ڪٿان آڻيندي مطلب ڇا ڪيان؟ 400 ٻڌو ڪڍرا نه. ٻڌو ڇو؟ 14 پئسا توکي خيرات ۾ ڏيان ڇا؟ مون کي خيرات ۾ ڪيئن ڏيندين؟ او بابا، تون مان پيٽرول وجهرايو، جيڪو ريٽ آهي اهو وٺ نه، ڇو حرام کائڻ جو شوق اٿئي ڇا؟ مان ڇو حرام کائيندس بابا منهنجا، 14 پئسن جو دور آهي صحيح. تو پئسن جو دور ڪونهي ته پوء پئسن جو ريٽ جيڪو تو سرڪار ڇو لڳايو آهي؟ سرڪار لڳايو آهي نه ريٽ. پوء سرڪار لڳايو آهي ته وڃي سرڪار کي چئو، مون کي ڇو ٿو چئين؟ پوء سائين تون چونديس نه، مان ٿوري چوندس. مان توکي پئسا ڏيان پيو ٿو، تون مون کي صرف 114 پئسا موٽائي ڏي جلدي. مان پيٽرول پمپ هتي بند ڪري وڃي سرڪار کي چوان تون پئسا ٺاهه. اڙي ته توکي جيڪو ريٽ آهي ڀائي جان مان اهو ڏيان ئي ٿو نه پيٽرول جو. ها منهنجا 399 روپيا 86 پئسا ٿين ٿا. 86 پئسا ڇو لکيا اٿئي؟ پوء 400 پورو ڪرين ها. هاڻ 414 پئسا ڇڏينس نه، هاڻ 14 پئسا وچ تون ڇڏي ڏي نه. مان ڇو ڇڏيان ڀائو؟ مون کي ڪهڙو لاچار مان ڇڏيان؟ منهنجو حق آ، مان 14 پئسا وٺندس، مون کي پئسا پنهنجا ڏي. جلدي ڪر ڀائي. ائين ڪر ڀلا، 98 روپيا ڏي، پئسن کي ڇڏ باهه ڏي. گهڻا ڏي؟ 98 روپيا ڏي. 99 روپيا ڏي. 99 روپيا ڏي، 86 پئسا ڇڏي باهه ڏي. معنيٰ 399 روپيا؟ هائو. نه ڀائي، مان حرام کائيندو ئي نه آهيان. حرام کان مون کي نفرت آ. مان ڇو ڪيان؟ مون کي صرف 14 پئسا، 100 روپيو موٽائي ڏي ۽ 14 پئسا موٽائي ڏي. مان حرام نه آهيان. اري بابا منهنجا، توکي 86 پئسا مان ڇڏيان ٿو نه، منهنجا وڃن ٿا کڏ ۾ پون نه. تون ڀاء منهنجو چاچي جو پٽ آهين يا تون مون کي ڇڏين ٿو؟ مان کي پنهنجو حق ڏي نه، تون پنهنجو حق نه. مان حرام اڄ تائين نه کاڌو آهي، چريو ٿيو آهين ڇا؟ حرام کائڻ کان مون کي نفرت آهي. جلدي ڪر، پئسا ڏي مون کي. ٽائيم ناهي، جلدي ڪر، منهنجي گرل فرينڊ انتظار ٿي ڪري نڀاڳي. مون وٽ آهن ئي ڪونه پئسا، مان ڪٿان کڻي اچان؟ پئسن جو دور ويو اڳ ۾ 50 سال اڳ ۾ اتان هاڻي پئسا ڪٿان ڪڍي او ڀائو، منهنجو ڏوهه آهي انهي ۾، مان توکي پنهنجو حق ڏيان ٿو نه، مون کي ڏي، جلدي ڪر جان ڇڏا. جلدي ڪر يار، گرل فرينڊ انتظار ٿي ڪري، ڪاري ٿي وئي هوندي اس ۾ ويهي ويهي. کڏ ۾ پئي تون، پئسا ڏوڪڙ ئي نه ڏي، کڏ ۾ پئي بس. تيل مفت ۾ آيو، تيل جو پئسا ئي نه ڏي. ها اهو جيڪو سنگت ۾ توهان مجبور ڪندا آهيو نه. هن مهل مان پئسا هاڻي دور ئي آهي ئي ڪونه، پئسا ڪٿان کڻي ايندس؟ هل صحيح آ ڀلا، اهو سنگت ۾ تون مجبور ڪيو آ اهو تڏهن وري چپ ڪري سنگت ۾ مجبور. ٺيڪ آ هلا، خير ڪندو، آئنده اهو پئسا پئسا نه لکجانس، ٺيڪ آ. 1 روپيو چئي پيو ته مان حرام نه کائيندس، وڏو ڪو بشني هو، 400 روپيا ائين کائي ويو.